هلا والله شباب، كيفكم؟ طبعا اليوم اجاني واحد وكان قاعد عم يهايط علي، فاصر علي اني العب له room، ولعبنا room وبلا اقصاء من عند عمو فينيكس. First point for the امضض القلم واكتب اقوى المؤلفات، انا الطاحس والمتميز عنهم بابرز الصفات. رابي يبقى معمر على مدى طول اعمارهم، اما رابهم الضعيف يصنف من المخلفات. دايما اوجع بالكلام ودساتي تزيد الواجعه، احب اتفنن فيها وخليها عليهم فاجعه. والفوارق بيننا شاسعه، اقولهم بالحماقه ذات فات اللي كله ما هيضي لاسعه، مشبعه ولها سعه رائعه. اشرفك في ذكري لك وجبت طاري لك، انا في نظر القدوه والعبك يوم اقابلك، بكل بروده اماطلك لاني بالدين اعاملك، من طبعي ما اجاملك واعرف حقك من باطلك. انا المحنك وانا الحكيم في اتخاذ الصحيح لاي قرار، وانا القائد العظيم يعتبر عندك من الشرار. صرت انسان يحتذى به، الباقي تابعوا ما اقدم، وابشرك انا بكون لك المحطم. ينفض القلم لكن كلر يسبب ألم. والحين لما شاف نفسه انه بلا اقصاء من عند عمو فينيكس فطلع وكان قاعد يقول لي اني كنت بكمبر ومدري ايش، فقال لي نلعب room ثاني، وهذا اللي صار بال room الثاني. Breaking your boy في وجهك تقلب الصنم، ينفض القلم لجن كلر يعلل الألم في التمرين ما حد قربنا وما أنعدم. ينفض القلم لجن كلر يسبب ألم. Rocking you breaking your boy في وجهك تقلب الصنم، ينفض القلم لجن كلر يعلل الألم في التمرين ما حد قربنا وما أنعدم. وشد ملطم لوجوه كل مرض لنفسه التحقير، اهدد وعد الشخص وعد كل ما فات مني للتذكير، مجهول العاقبه فخليك وين ما قلنا دور يا في أخي؟ التكسير، لان قبل الهجوم يكون جدا حدث والله حرام يا أخي. تفكير. طبعي صريح مع الجميع، انكر الباطل حتى لو من صديق، ودقي نظيف واحسن من خواهم، اشر مجاوب بكل معادي، وعندي شعادي وفيض من الشر على الخصوم. انا اللي بنار العلم كواهم، ماني شاعر بس اقوالي درر، من غضب يطلع من عيوني شرر، قالي مجرد زي جرح النهر، العدو هو اللي بيجي الضرر لما مدى الدهر، والحد من يقول عن نفسه حجر، من الغباء ان القمري يدعي شراسه ويفكر يعادي الصقر. كل عقل يحاول يحسن نفسه الفكر، جهلك تهوي بنفسك في هاويه من قل الفكر. ما ادري الصبي بقول هالغبي يوم حشش وسكر، بعد سوء فهم قام المنابح يصطاد في الماء العكر. وحكمة اليوم: لا سيادة في حضور القيادة.